سالوتاتوس. قبل ما نبدأ في الفيديو اعمل سيف للفيديو عشان ده واحد من أهم الفيديوز اللي هتفرق معاك مستوى الفرنش بتاعك، خصوصا الجراماتيكو. عندنا 4 حاجات في الفرنش نفس الصوت لكن استخداماتهم مختلفة تماما. عندنا سي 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 سي، لكن كل سي فيهم مختلفة تماما وبتدي اكزامبل مختلف تماما. يعني مثلا عندنا أول سي معانا déterminant démonstratif. Comme par exemple, ces livres sont intéressants. تاني نوع معانا هو سي وده معناه déterminant possessif. Comme par exemple, il lit ses livres. عندنا تالت نوع بقى c'est un verbe être. C'est une bonne idée. عندنا رابع نوع معانا c'est prenons réfléchi. Comme par exemple, il s'est levé tôt. ما تنساش تعمل سيف للفيديو عشان ترجع له في أي وقت. شاو شاو.